ومن الواجب على المعلم معلم كحيابه واجب كوا وحكم ذا برها نك واج وحيابها صار أن لجرب نك شيخ معلم ك عدك استو ضد كمسلمين تدين بريس وحال لجرب واجب كوا حسن العبارة ورد ونعكسن إنه كعبره عند التكلم ركوا الله هاي ركوا الله يمادة الدين كوا شرح هايو أما معلومات العلم كوا قدم يو وإن أري ونعكسن وكعبره يو تفصيل الكلام هذا لك والله كلا دقال لجربه si ardaygu ninka bilowga ah ninka mustamice farso faristay ninki dhaxdhaxaad aha nin walba erayga uu fahmo wa idahuhu illa adeya la rabaa erayga iyo kalimadi ba'da dhuhurihi inta la fahmay kadib wad adaynaysa yaani macna soo dhahira hadana wixii sharax u baahan waa inaad tii faahfaahiso yaani wuxuu jeedaa yu'abbiru bima yanfa'u almubtadi'a waxa mubtadiga anfacaya wuxuu ku cabbirayaa ku sheegayaa bikalaamin hadal baliiqin xeel dheer fasiixi lkalimaati weerihiisu iyo erayadiisuna kala dhigdhigan yihiin kalaamka baliiqa waxaa la yidhaahdaa waa hadalka waafaqsan xaaladda waa hadalka waafaqsan muqtada alxaal maca fasaaxati kalimaati wa mufradaatihi xaalad walbahaar haddii lagu jiro hadalkaadu waa in uu walbahaarkaas ku saabsan yahay haddii xilli goodi la marahayo waa inuu hadalku goodi ku qiimaysan yahay oo isaga ku aadan yahay munaasabada la joogo waa in aad markaasi hadalkaasi ku aadan yahay iyadoo munaasabo guur la joogo talaaq kama hadli kartid sida wadaadki intii xaflad loogu yeedhay aroos loo yidhi aayada qur-aan noogu furfur yaa talaaqu maratani ka bilaabay lama rabo كلامك وإنه والكلام المطابق لمقتضى الحال مع فصاحة مفرداته وكلماته إريدي سأون غريب أهين ويرها مفرداتكم غريب أهين أما شناعي إن كتير أما التعقيد يحول إس كتيرين بهدنا هذا الكوحية وهذا المناسب كو أقوب تأيقيت كمركا لتشو يعني هذا الهداد ما دفقه كهال ليس هذا الكهذا كلام فقيه وإنه أهاد لغة دبلوماسية كلام فلسفية كلام أهل متكلمين لما بها ما كان ما دفق شرحيس حديث باتوكتا كلام رسول الله بس شرحيسا وان كلام محدثين اتكو هذا ليس تفسير باتوكتا وان خطاب تفسير هذا الكاد او النقض كلامك بليغه كاسا الليل هذا فصح فصح انا واتقانا هذه بلغه تكون مرتين وحوي وان ورد مفرد اهاني كلمه هامبا غرابه كوتشرين تنافر كوتشرين تعقيد يا معنا اد وقلب سنوس كوتشرين kala bood uusan ku jirin erayo wada socda waa inay yihiin wa tafsiilu limaa ajmalahu fi lkalaam waxaa kaoo laga rabaa wixii aad duuduubtay inaad faahfaahiso laba qaabba wax loo sharxaa marka hore erayga ardayga in loo dhiibo kelimada iyadoo ka qawaacid oo duuduuban kadibna loo faahfaahiyo sida haddaad aragteen qolyaha wariyaasha idaacadaha fadhiya oo kale hadalka oo kooban bay kuleeyihiin warka oo kooban kadibna isagoo fidsan bay kuleeyihiin sumayda arag marka waa tafsiil lima ujmila wixii horaan la duuduubay ee lagu geedgooyo korka laga gooyo aad la faafaaya la yidhahda haddii marka ardada kula fadhidaad qiimeyn ama ninkaad waxbaraysay ku xiran tahay dad baa waxay jecel yihiin oo ardaa wax ku fahmaan marka hore in qaacido guud la siiyo wax loo koobo kadibna loo faafaahiyo oo loo fandhiceliyo oo la kala sarsaaro qolina waxay jecel intii wixii la faafaahiyo hadalka la ballaadhiyo oo la tarmiyo oo la baahiyo gebagabad u dambayso in loo ururiyo kolba qaabku marka adugu aad u aragtay inay munaasab tahay ardadan u roon baad eeg yaa laga rabaa haddii aad wax ijmaaliso tafsiil waa laabudda haddaad wax ijmaaliso tafsiil waa laabudda laakiin haddaad tafsiiliso ijmaalku shardi maa cinda almucallimiin dadka manaaju tarbiya ka hadla hadalka haddaad faahfaahiso ood kala dhigdhigto ood sharaxdo ood lugta fidiso inaad hadhow ururiso laasim ma aha maxay ardayga nebiha isagaa urursanay wuu fahmayaa hadalkaa badan sheekhow mahadhadiisu waa intaa un soo ma asaga ku dhih oo hadduu daki yahay haddii laakiin aad duuduubto faahfaahin buu yaan ka maarmayn haddaad isagoo duuduubano salka laga gooyey madaxa laga gooyey aad dhiibto dhumuc weyn ah inaad faafaahiso waa lagaa maarmanayado
وإيضاحه له كلامك إنه أرضي قوة عدية لقرب على وجه يفهم منه المراد بسهولة حكى الله قرب إن أدوشر حضو إجمال هدوية هي هدو مفصل يها ودوبين هي هدو ففاسين هي على وجه قاب يفهم منه المراد وشيدة لقى فهم هذا الكذا بسهولة سيدة بير لقى فهم فإن المعلم نينك معلم كبرها إن لم يتصف دوسن قتل مانان بهذه الأوصاف الحميدة المامة ونكسين نصوشيقني لا يستفيد منه المتعلم أرضي وحبك فإذا سن ما هيو وإن استفاد هذا مركة وحنك فإذا استنى لا ينفع بطر ما علم الراس غنغن ما هي مركب وكتقايا درس سفي عن لغو وشر حالك يا وطمان سنة حصوصته شيخ وريه سي كلمات كيسي إشارات كي قواعد وسنكاهرين من شنقر لغو علينا قمان ويدو يكون حرانتا يقول بقاب كل وجود لي بيكون حرانتا نبي عليه الصلاة والسلام تفصيل كاسو لها هذا الكوا كلا دق دق تشري وأكل عل عرين تشري حديث كأبي أمامة عند أحمد وغيره يطبراني با نبي صلى الله عليه وسلم إذا تكلم ثلاثا لكي يفهم عنه نبي هضوها الله وين صدح تشرب فقرات كي جمل كل عرين تشري سير لوجا فهمه تدقي أول ليه حديث كأنس في صحيح البخاري وذكرنا أصحابنا الترمذي باب من أعد الكلام ثلاثا ليفهم عنه بخاري طوب باب استوى ضنا حديث كان حديث كأنس حديث علي بن أبي طالب أصحابنا عند أحمد والبزار بأصحابنا كيمت علي والنبي ما له الله هيو أركي ورقاص ويري لأن تفصل المفصل أحب إلي من كذا وكذا باب بكوري النبي كوي هذا الكلام ذكر لك تعالي يو أطفى فايسو وحبري سكلا صعده ولف يلود بعد كلا سرطان كتش على هاي إن المسائل بدن هالمرقبة تقوض شكته حديث كان أصنوى حسن لأن تفصل المفصلة أحب إلي من كذا وكذا بابا من العلم هاي إلي هذا الكو وسيلية أديك حق الوعد أيه دينت اللوغو أديكو وتشدوين كوانا أكسن لوغو تبيو فرين يقنبا لوغو قد بيو مركوا إنا تسفي عن وحشر عبد وقت قاعد بحين يسنو قاعد قيمة يسو أرض يكورف لي قاعد قيمة يسو المها الغوك يعني قاعد حق يسيسو فيجب على الآباء أبياش وحواجب كوا أن يجدوا هنا يهلان معلما متصفا بهذه الأوصاف مع أبياش علوم هذا شقادة سينا هي معلمين تشقادة سينا هي حلك أولي بي هي مؤسسات كتعليم هي معلمين تشقادة قرية وإن يهلان ويراديان معلمين تلمامها لصور شيء إلى حالي وشيخ سوى ذي وتوكل على الله مركز معلم كانت تلمامها له شو إلهي تلا سارة أضو أسباب الله تمد أرضي جواد كنتي معلم كيف يعني رواد كنتي هوش نواد ديارس إن إلهي كوان في عرضي قاس أو كاف روح إلهي تلا سارة وتوكل على الله نتائجته يمرها إيمان دورة إلهي أدى وفوض امرك الي ثم فوض امرك الي ثلاثه انا اسغ وديبو الهي ادى لكن ادو وحده دالا وحق وصائشه اي هيا يسني اما معلمك هو شاكو قبسنا وصوره قال ان لو شخو كود دد حاجه انت شخو كو ديبان دنك كل هيسني ودو خبا كو ودي كرين وحا وراغ سننكو هدو خيلك لو غرت حق انو قبن كرو امانو يا كفاله لغه هله يا تلمامه ان اد اديسو أو شقوين كلا كلا سارو أو نول بتيس لغو الحساب طب ثم فوض أمرك إليه إلى المعلم وأنا كرت لكن ما دام الله وصوش تفويض كي توكيل كبا توكل كبا الله وده ولا يفارقه معلم كيون فارق كتاجين معلم كهو شال أنا سداسي وإنه هو هو شو هو ذو أرض يادو كنتين هو ذا أسقى معلم كمرة بها عايرين أنت وش قد يسقى بني أرض يقول معلن كهل لازم فإن العلم علمه لا يحصل كمهر قال إلا بالثبوت سقنا شمه بود بود كوا مصيبه حق بود حق بود حق بود وبعد المطر على إذا بود بود بدن والغو بربلا مركي بنان كوا رابان رمي وإذا وحمان أبو رانينا ما بربنا أبو رانينا نبى حق بود حق بود كلام ماشي في عمل ميجي هلا هذه نكا بر وحمان مكيره نينك أبو القوة أنتم ملا فريق ملا خبل الله إلى
maxaan ku dhaadaa ay shaqsan tiri wada intii sano oo tag ningaas aad beer hela ningaalkan macallin ku shubo hadana xagga u boodo xagga u boodo xoo ma keeno hadhowna doofay baa intaa ka dhameystaba shibir meesay wax igu wada ilaalin kara macallinka muwasafaat kale iyo sheekha tilmaamaha le laazim adiga ardayga waalidkuna ha u daayo idan cilmigu wuxuu ku hirgalaa waqti iyo sugnaansho iyo dawaami joogtayn كما قيل سيد الليلي من ثبت نبت روح سجنادة وبقلا وردشا شيء سجنادة وكردا وكبعا من ثبت نبت قال أبو حنيفة وحوي رحمه الله تعالى ثبت عند حماد حماد بن أبي سليمان أيان أكتسى كل سجنادة كذب كان لابي إن أنا غوان ديدي فنبت وان شيء مركزا بقلي ودارت يعني فقه بكقات فقه بوكقات حتى إرجاء بوكقات وعقيدة إيمانك حتى بوكقات وعوال با يوكقات مركا دي معلم في عنو تلمامه لا آده شو جيلب كلا بود بود درس بحق الله قبل الله مهلب لا الدور الله قبل اسكدا وذاتك حتى ما قد قطع تصاص وكوفر إشو كراعي ما كد لو كسيب بحيسي يا وكوفر أبا وذات ده هو مصيبة تقول رواي ديك الشيكي والدك إيو أرضي قبا وإن معلن كإشيخ بحق دوران هولا بدن باتشرة فنقا ما الشيخ الله قبل الله بالشيخ هذا بدو يغن إيه بالله ودو يحيق الوان دم إيه أما سقا بتلاد ودا سقا فهم هذا إيه درين كادي وحرم بقياسة إيه كل بوح قوب بالله بيسوك أما الشيخ كلا بسقا كو كيني وكذا سيدوك نبت محمد بن حسن الشيباني بوجه ذا وأبو يوسف القاضي يعقوب وزفر بن هذيل رحمهم الله تعالى رقى فقاد وين مقع بحيي حين في أركان تيضاء وحي وحكو برتين ثبوت شيوخ بدن مرة فقهاء بدن وحكو برتين وين مجر رقى دور فقيه بين لازمين كدمنا وحاوي علمي قد آفاق يدون دور دنبو قاري لثبوتهم عند أبي حنيفة رحمه الله سوغنا شيء كو سوغنا دين رغ صدح داي مذهب كي حنفيه دو دنبا كو دول وريغ زفر ايو نيغا لا يرادو محمد حسن الشيباني ابو يوسف القاضي رغ دورا كان مقن حسن زياد اللولي رغ ان بدين با كان مقن وان مغع وين كو سيرين مذهب لكن نمن كان با اركان مركا مهمته وها وهي معلن تلمامها له هدي له هلي وا ان لو دول قاتو لو صبر ان بدن علمي سنت لغا فائده سكن لغا فائده والد كنا وشو كنت داله أرضي قنا وتحق ليه